قد عظمت فللأمجاد بانيها، ومن يسعى إلى العليا يهاب. کنگ ءِ واسطہ وادی آرنو سر بوت تو کافراں گھیرا کت، مسلماناں ہمے 11، 12 مسلماناں گھیرا کت۔ امیر خالد بن ولید، تو خالد بن ولید رضی اللہ تعالی عنہ چارت کہ مارا نوں گھیرا ہی کتا، ما دوبارہ وتی قافلہ شت نہ کناں، وتی ساتھیاں جمع ہی کت کہ اے منی براتاں، نوں یا موت یا شہادت یا غازی، یا شہادت یا غازی، نوں پشتا روگی نہیں، ما پشتا روی تو شہید جنگ بے، لہذا پشتا روگی نہیں، نوں مارا جہاد کنگی۔ نوں چکا مجمعی 60,000۔ یک روایت کہتی کہ 3,000، یک کہتی کہ 60,000 مجمع کافرانی۔ ادا مسلمان 12۔ بلے امیر جماعت خالد بن ولید، خالد بن ولید رضی اللہ تعالی عنہ وتی ساتھیاں تیار کو کہ اللہ ءِ نام ءَ بگرے و جنگ ءِ پڑا برن۔ نوں پشتا کنزگی نہیں، نوں کہ جنگ ءِ پڑا اتکگن نے، نوں واپس روگی نہیں۔ اگر گردن چہ جسم ءَ علیحدہ بی تو قبول ہے، بلے رب ءِ محبت ءِ واجہ نوں پشتا نہ روئے۔ رب ءِ محبت مئے دلائیں، رب ءِ محبت، مئے رسول ءِ محبت ءِ خاطرا نوں شہادت ءِ ٹیمے، منی براتاں، پشتا کنزگی نہیں۔ صحابہ مشورہ کنگ 12، حضرت خالد بن ولید رضی اللہ تعالی عنہ اشانا مشورہ دے کہ گول بیائے ما شمارا دائرہ بنائیں۔ اے صحابی گول دائرہ بنائینا، جنگ ءِ پڑا رو۔ جنگ شروع بیت۔ اللہ ءِ نبی حضرت ابو عبیدہ بن جراح رضی اللہ تعالی عنہ وابا کہ اللہ ءِ نبی زیارت کا آ صحابی شیخ ابو عبیدہ بن جراح تو ادا واب ہے اور خالد بن ولید گوں 11 وتی ساتھیاں 60,000 مجمع گوں ما جہاد کنگائیں اور تو ادا آرام کنگائے۔ ابو عبیدہ بن جراح رضی اللہ تعالی عنہ وابا پاد کت تو اے خبر مدینہ سر بیت۔ مدینہ کہ اے خبر سر بیت، خالد بن ولید رضی اللہ تعالی عنہ 12 صحابیاں 60,000 مجمع گوما جہاد کنگایا اور خالد بن ولید رضی اللہ تعالی عنہ جان نوں خطرہ توکا۔ اے گپ کہ مدینہ شنگ و تالان بوت، حضرت خالد ولید رضی اللہ تعالی عنہ لوگ بی بی یک بادشاہی جنکے شہسوارے، آ گوں وتی دربارانی گوما نشتا، اے گپا کہ اشکن تو چوشی کہ اے چی اعلان بوگا انت؟ چی بی بی بیا اعلان اے بوگا انت کہ خالد بن ولید رضی اللہ تعالی عنہ گوں 11 صحابہ آوری، 12 مسلمان، 60,000 مجمع گوما جہاد کنگا ہاں، جنگ انت۔ اور جنگ شروع ہے۔ خالد بن ولید رضی اللہ تعالی عنہ جان خطرہ ہے۔ چی بوت نہ کن۔ یقین۔ چی بوت نہ کن کہ کافر جہاں خالدار شہید بکنے، بوت نہ کن۔ چی بی بی حقیقتی 60,000 مجمع خالد ولید رضی اللہ تعالی عنہ بستا۔ اے رو لوگا ہمی مقاما، ہمی جاگہ، ہمی کونا کہ حضرت خالد بن ولید رضی اللہ تعالی عنہ مبارک کلاہ کہ آ کلاہ تو واجہ خود مبارک مانتا، چارتی کلاہ خالد ابی جان۔ اے ہما کلاہ کہ ہر جہاد خالد بن ولید شتا سرے کتا۔ اے کلاہ زوری، نوں چاری کہ من کے یار بدے جلدی ببارتی۔ پدا دلے توکا خیال کن کہ منا چہ شتر نوں شر کس کرت نہ کن۔ جنینے، کافر 60,000 اور مسلمان 12۔ جنین زال خالد بن ولید رضی اللہ تعالی عنہ لوگی دوداری تلوار چہ مہان کشی، پشتا چہ نوں کافرانی سرا حملہ کنانی، اے جنین ہمینکا حملہ کنت، ہمینکا وار کنت کہ خالد بن ولید رضی اللہ تعالی عنہ دیما روش۔ خالد بن ولید رضی اللہ تعالی عنہ پجئی ہم نیاری کہ منی جنین، خیال بھی انسان نہ رو کہ 60,000 مجمع درائے نہ معلوم یک جنین تو 60,000 مقابلہ ہم پات کے دوشتی۔ خالد بن ولید رضی اللہ تعالی عنہ دیما رو، خالد بن ولید آواز دا کہ اے اللہ ولی، تو بگوش کے ہے؟ خالد ڈائریکٹ وتی فوراً نقاب پچ کا، خالد من تئی جنین، خالد من تئی لوگی ہوں۔ خالد رضی اللہ تعالی عنہ، خالد بن ولید حیران، تو جنین زالے تو ادا چی کنگا ہے؟ خالد تو کم منی سرا بچا کہ در عمامہ مبارک دگری سرا ہے، واجہ کلا اشی کہ تو لوگا بیال کتا۔ اے ہما تئی مبارکیں کلاہ انت کہ ہر جہاد ء ترا سرا بوتا، اے تو لوگا یک کونے ء بیال کتا اور تو جنگے پڑا شتا۔ خالد رضی اللہ تعالی عنہ اے کلاہ ء سرا کنگ ء فوراً کہ سرے کنتی کلاہ ء جنگ ء بالکل پلہ چپی بی اور کافر تچگ ء لگا۔ حضرت ابو عبیدہ بن جراح رضی اللہ تعالی عنہ کہ کہتی تو ساری مسلمانان فتح۔ یک صحابی اور اللہ محبت، چونکہ ما، مئے محبت کو رب آئی، مئے محبت کو اللہ نبی آئی، اگر شہادت دی تو قبول ہے، 60,000 مجمع فکر مکن۔ اے صحابانی محبت کو رب گوما بوتا، کو دین اسلام گوما بوتا۔ یک صحابی جنگ پڑا اوشتاتا، شدا گپت، وتی ہما کوشگانی توکا چہ گوشت ء ٹکرے کشتی ورگ ء لگت۔ ورگ ء کہ لگت چارتی کہ مسلمان پشتا کنزگا ہاں شکست بوگا۔ دل ء توکا خیال ات کہ من بھی واپس بی کہ شکست بوگا من واپس بی۔ واپس بنگاری نیا دل ء توکا خیال ات۔ اے بندہ خدا، تو راہ خدا ء یلہ دیگا لوگ ء نیمگ ء روگا ئے، تو جنگ ء پڑا شہادت ء یلہ دیگا لوگ ء نیمگ ء روگا ئے، محبت ء خدا ء یلہ دیے۔ نوں مخاطب کو وتارا کہ اے جان، اے منی جان، اے منی دل، تو مننے نہ مننے، ترا مرچی شہادت ء گلاس ورگی انت۔ اگر جم رکاوٹے تو سے طلاق۔ جنگ ء پڑا اعلان کنگ ء انت۔ اگر جم رکاوٹے تو سے طلاق۔ اگر مال رکاوٹے، رب جلیل نام ء صدقہ و خیرات انت۔ اگر منی چک رکاوٹ بوگا ہاں، اللہ تئی آسرا من یلہ داتگ۔ اے صحابانی جذبات بوتگ رب ء۔ قد عظمت فللأمجاد بانيها، ومن يسعى إلى العليا.